بسم اللہ الرحمن الرحیم۔ اڄ دا ساݙا خوبصورت سفر جھوک اترا دے نزدیک ملکاݨی کلاں سپر تے ڄلدے پئے ہیں۔ اینجھے ویلے اساں موجود ہیں جھوک موڑ تے۔ اے ݙیکھو ماشاءاللہ خوبصورت چوک ہے جھوک اترا دا۔ تے اساں ہݨ ڄلدے پئے ہیں ملکاݨی کلاں سپر تے، دریائے سندھ تے۔ تے انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند آوسی، ساݙے نال رہسو۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو، فٹ ہو، طبیعت سے ٹھیک ہے؟ یوٹیوب چینل سرائیکی رونق دے نال میں ہاں تہاݙا اپݨا میزبان ملک عبدالغفار کنوں۔ ناظرین، جیویں کہ تہاکوں میں ݙسایم جو اینجھے ویلے اساں موجود ہیسے ملکاݨی کلاں، دریائے سندھ تے ملکاݨی کلاں، اے سپر تے ہیسے اساں۔ اے ݙیکھو خوبصورت سپر ہے۔ اے ݙیکھو، اے دریائے سندھ تے اساں موجود ہیسے۔ تے ساݙے نال جوان کھڑے۔ تے السلام علیکم سئیں۔ السلام علیکم۔ السلام علیکم۔ وعلیکم السلام۔ کیا حال ہے؟ چنڳے حال ہے۔ تیرا ناں کیا ہے؟ میرا ناں کالو۔ کالو خان، جی۔ کون تھیندیں؟ میں قصائی تھینداں۔ ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، او جیڑھا ݙسیندا پیا میں، مطلب، رڑھیں شڑھیں لڑھدیاں ونڄن ٻاہر۔ شیرو دے وچ، شیرو دے وچ ہݨ کجھ ݙینہہ پہلے سئیں بارش آئی ہے، ولا اوندے بعد دریا دا وی پاݨی ہا تے فصلاں، مطلب، جیڑھے ڳنڈھے ٻدھے لاتھے ہن، لڑھدے ویندے ہن۔ لڑھدے لاتھے ہن، چھٹے ہوئے لڑھدے ویندے ہن۔ اچھا۔ چھٹے پئے ہن، او لڑھدے ودے ہن۔ ٻال رناں شودیاں کڈھدے ودے ہن، جوان رناں۔ اچھا۔ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ پاݨی آ ڳیا دریا دا؟ دریا دا پاݨی آ ڳیا۔ ولا او تساں ݙسیا پئے وے ݙو بندے ٻیلی۔ ہاں، ݙو بندے او وی جیڑھے تاں لڑھدے ویندے ہن۔ لڑھدے ودے ہن۔ اچھا۔ او پاݨی ڈھیر آ ڳئے، ولا جیڑھے وچ پئے تے انہیں کڈھ آیا۔ توں کڈھیں؟ ہاں۔ نہ، توں تارا ہی میں؟ ہاں دا، میں اتھاں اوروں کھڑا رہ ڳیا ہوں چار تے۔ اچھا۔ اے تے آدھے چ تے ہن۔ آدھی دے وچ؟ آدھی دے وچ اتھائیں پاݨی آ، میں کوئی اتھائیں ہے۔ یار، تیری ہمت ہے، اگر تیکوں کیسا تھی ونڄے ولا۔ کیا کروں ہاں؟ ساری لیبر دے بندے ہن، تریشل دے۔ یعنی کہ قربانی ݙتی؟ ہاں۔ اچھا۔ ہاں۔ ولا پرلے تیکوں دعا ݙتے نے یا کائنا؟ دعا ݙتی نے۔ اچھا۔ ہاں۔ اگر توں، مطلب، اونکوں کڈھݨ نہ ونڄے ہا، ہاں، تاں او ٻݙ ونڄے نا۔ ٻݙ ونڄے نا، پاݨی ڈھیر آ۔ وݙا پاݨی آ۔ وݙا، اتوں بارش ہی تلوں پاݨی آ۔ اچھا۔ ہاں، سردی لڳدی، جلے پکے دے کڈھ پچھے تھڑکدے ودے آسے۔ صحیح ہے۔ ہاں۔ اچھا، میکوں اے ݙسو، اتھاں کنے پاݨی کے تک پہنچ ویندا رہندے گرمیاں دے وچ؟ اے جیڑھے رڑھیں شڑھیں لاچ نی سامݨے۔ اے او توݨی وے جیڑھا تاں او جیڑھا بھوں شوں نظردے پئے، اے اتوں سئیں، اے چٹی جیڑھی ݙسدی پئی نا ریت، ایندے اتوں تک۔ اچھا، ٹھیک، ٹھیک۔ اے سارا دریا ہوندے، پاݨی ہوندے۔ ٹھیک، ٹھیک۔ اتھاں مطلب اے جیڑھے اتے زمین ہے نا؟ اے اتے ہیں۔ اے زمین جیڑھا نکتھا پئے نے، سارا پاݨی ہوندی ہوندی۔ کیا کیویں؟ کیڑھا زمیناں؟ او جیڑھا بھوں لاتھے وے۔ جی ہاں۔ او جیڑھا رڑھیں لاتھے نے، ایویں، اے سارا پاݨی ہوندے وے۔ اچھا، اے پاݨی آ ویندا رہندے؟ ہاں۔ ٹھیک، ٹھیک۔ اے یعنی فصل چاوݨ ݙیندے؟ ہاں، فصل چاوݨ۔ ٹھیک، ٹھیک۔ جی دوستو، تساں سݨ گھدے وے جوان دیاں ڳالھیں تے انہاں نال گپ شپ لائے سے تے ایݙو جوان مچھی مریندے ودن، چھوٹے ٻال۔ مارو بھائی یار، مارو۔ مچھی مریندے ودو؟ اچھا، میں تو لاند ہاں۔ آوے ساں؟ ڈھاواں نہ، دعا کرو یار۔ دعا کرو، اے ڈھاواں نہ واری۔ کیا؟ کیا پاروں ٹپ ویندن؟ مچھی مارے وے؟ مچھی مارݨ آئے ودے وے؟ کون تھیندو؟ بلوچ، ماشاءاللہ۔ پڑھدے پئے وے؟ کتنی پڑھدا پئے توں؟ ہیں وے؟ کھڑو سہی یار۔ کون تھیندو؟ تیرا ناں کیا ہے؟ محمد ذیشان۔ محمد ذیشان۔ پڑھدا پئیں؟ جی۔ کتنی پڑھدا پئیں؟ پریپ۔ پریپ؟ جی۔ توں پڑھدا پئیں؟ تیرا ناں کیا ہے؟ اے سئیں شرم کیتی کھڑن۔ جان کھلدے ودن، زندگی دی خیر ہووے۔ ایویں ہتھ ہلا چھوڑ، ایویں، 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 زندگی دی خیر ہووے۔ جان شرمیلے ہن نا، ڳالھ اے ہے۔ اے دریائے سندھ، پاݨی اتھاں ان حد کنے زیادہ ہے وݙا۔ کھڑو۔ اے میں بھیک سٹے نا۔ ہاں، اے بھیک سٹے نا۔ ٹھیک ہے، ݙکھائے۔ پاݨی اتھاں نے ٻہوں سارا وݙا ہے، ٹھیک ہے نا، ݙسدا چھوٹا پئے، لیکن پاݨی اتھاں نے ٻہوں زیادہ مقدار وچ ہے، ٻہوں وݙا ہے۔ جی؟ ہاں، پاݨی وہندا پئے، بالکل۔ اے ݙیکھو، اے ٻہوں جھکا پاݨی ہے، ݙسدا پیا ہوسی۔ اے ݙیکھو۔ اے سئیں ولا اساں بند دے اتے ولے ویندے ہیں، اے چڑھے ویندے ہیں، ݙیکھو سپر تے۔ اتھے دے لوگ کیا کریندن؟ مال شال جھلی پئن یا؟ مال شال جھلی پئن، رڑ شڑ رہیندن۔ اچھا، کݨک رہیندن؟ کݨک رہیندن، واڑ نہیں چاوݨے۔ واڑ کیوں نہیں چاوݨے نا؟ دریا واڑ نہیں چاوݨے۔ مطلب پاݨی آ ویندے واڑ دے موقع؟ ہاں۔ اچھا۔ ساوݨ مہینے یکا پاݨی ہوندا۔ ٹھیک، ٹھیک۔ پاݨی حد کنے زیادہ آ تاں چڑھ ویندے۔ ٹھیک، ٹھیک۔ ہاں۔ اتھاں یکا پاݨی ہوندے؟ ہاں، ایݙے تے یکا پاݨی ہوندے۔ او جیڑھی رڑ لاتی اوں جا کنوں تے پاݨی ہوندے۔ ہاں، صحیح ہے۔ اے فصل بچا ڳئے ہیں، خوش قسمت ہیں۔ چلو، ماشاءاللہ، ماشاءاللہ۔ اچھا، چا ویندے رہندے؟ ہاں۔ اے جیڑھا بور لاتے، پائپ پائے نے، پکے شکے پٹ ویندے۔ پکے پٹ ویندے۔ ٹھیک، ٹھیک۔ اے مطلب زمین والا جیڑھا ہے، او ایہو بور اتھیں کنے لا تے پاݨی دریا دے وچوں چھکیندے؟ اچھا، دریا دے وچ چھکیندے؟ ہاں، دریا دے وچوں چھکیندے۔ ٹھیک، ٹھیک۔ ولا کیا فائدہ پہنچ ویندا ہوسی؟ ڈیزل تھوڑا لڳدا ہوسی کیویں؟ ڈیزل زیادہ لڳدا۔ زیادہ لڳدے؟ اچھا۔ ٹھیک، ٹھیک۔ اے ہݨ اتھاں ݙٹھے پاݨی ہے، اوں جا کنوں اوں تے رڑھ آوے، اتھاں او جیڑھا پاݨی آیا۔ ہاں، ہاں، اے۔ ٹھیک، ٹھیک۔ کپ ڳئے ہوسن کݨک؟ کݨک کپ ڳئے۔ صحیح، صحیح۔ گھنٹے چ آ ڳیا۔ ماݨہ امداݨی کیڑھی جا تے ٻیٹھے وے؟ یار، میں ماݨہ امداݨی شہر ہے ٻیٹھا، ویڈیو ݙیکھݨ دے۔ یوٹیوب چینل ہے میرا یار۔ السلام علیکم۔ ٹھیک ہو؟ طبیعت سے ٹھیک ہے؟ الحمدللہ۔ سیر کرݨ آئے ودے وے؟ ہاں، ایویں چکر شکر لئی ودے ہیں۔ ٹک ٹاک ویڈیو بݨائے وے؟ السلام علیکم۔ ٹھیک ہو؟ ٹک ٹاک بݨائے، ایویں تصویراں شصویراں بݨائے وے۔ اچھا، ماشاءاللہ۔ چینل بݨی پیا اپݨا؟ جی ہاں، یوٹیوب چینل ہے۔ چلو، ماشاءاللہ۔ دوستو، ہک چیز تہاکوں ݙسا ݙیواں، ڈی جی خان والے ٹردے پھردے ٻہوں ہن، پیسہ انویسٹ کریندن، آہدن فل چس چاوݨی، ایویں بھائی جان؟ بالکل بھائی جان، ایویں، کیونکہ زندگی وچ ہے ایہو، پر ٹرو پھرو بندہ چس چاوے۔ ہاں، ہاں، صحیح ڳالھ، بالکل۔ کیا کچھا بچدا کیا نہیں۔ ایویں ہے۔ پاݨی کیونکہ لتھا پئے، ٹھیک ہے نا، اے کانٹے چھوٹے کھڑن نا، اے ݙیکھو، اے ٻاہروں آئے پئے۔ اے کانٹے ٻاہروں نکتے کھڑن۔ اچھا، پہلے زیادہ پاݨی آ؟ پاݨی پہلے زیادہ۔ پہلے زیادہ۔ نشان کڈھی پئے۔ میں شیرو ہمی پریشر تے۔ اچھا، اچھا۔ پورے پاݨی آ ڳیا۔ ٻیا کانٹا ہک ہک کھڑے وے۔ ہاں، بڑا راڑ چھٹی پئی، اوہ لڑدی ودی ہے۔ ٹھیک ہے دوستو، انشاءاللہ اڄ دی ویڈیو ٻہوں پسند ہوسی۔ اگر پسند آوے تاں ساݙے یوٹیوب چینل سرائیکی رونق ضرور سبسکرائب کریسو، لائک کریسو، کمنٹ کریسو، شیئر کریسو۔ تے ہݨ گھندے ہیں اجازت، اللہ حافظ۔